قال يا ريني اوغيسيو ولني شيغو ماشي بوركي بيليس لورنيه شقاله وخي بريمكي ونبا لغا غوي ورقدي هاد ما سو دغي كرنا مركلا سو دغينا انت على الايشاء وغلينا وها ربا تلسك مصبيحي ام بهاور ابرت هرجيسه كتليس ماتا سومالي لا دولكا عيسى ماتا كو هيسات يكرا وحال اركي فيديو دولكي بيرو عيسو هاي لهاين وغي عيبان لو ميشاي وعقف عقف يدمر لوكي ودل لو ذكريه هور ابو الله عيسى بربتاني حقي لوكي حكا حق ما كو دادا اي كقادتي ربت وركم عيسى ولو سو شقتي يا قد بورسك لفتك ولابدا ولو سو شقتي وين الله ولا ماشي ايش دكتو يا لو قلا كل وين دباتوين اد افر بدن باجرا سومالي لا دبتا با كسوتا او نمر هور ابو الله يدها اي ودان oo maxaabti wali wad hawar oo shaqo ku lahayn halkii bay umada iyo kuna ku haystaan warde geeska afrika dulbooba ka socda balaaya ka socota wax kala ka socdo walu fursada dadka dhibaateen oo dadka ismaaciil umar geelay saaxiibtiin abi ismaaciil umar geelay shaqayaan waayay ilmaadareyaan mar laba ramadaan kariim baa ilaahay wixii bukaan la caafiyo wixii naga dhigtay dad wixii naga dhigtana ilaahay uu naxristo waayay ay shaahadaan soo noqdo wixii maanta ka dhacay horta maxaa la yeeyay ugu horeyn سمري إيبان بالله هلأ تدبحي حكا كودتي وهي لجنة ويان قال يلو سوء ديستي قال الله سيء إلهي نحرستي جنة أسيان لي إنت بكتسي إلا داوعي نفعت إلا رصاصها للا داعي إلهي يكن أبو قردي إلهي يكن أي نوك وايه هدين برامش كتاسو قلو شالة طالبوات وغيدين صبحي وغاسكي نكي وغاسكي عيسى اللي وشيكي لحسن نوع موسنا يا هلاي أهلاي محوكو هلاي wuxuu halay wuri hadana khaldameen wuxuu wuri waxayna leenay wuri ciiso waxan fariyeena ku mashquulin lahayd wad dawladda Ethiopia ee amharada waliba nimbu carabaabay u carabkiisa afkiisa ka soo saaray burhanu chula burhanu chuma wax sidaas oo kala garaneen magac in kaar qabo weeyaan dad waxayna gumaaday waa ka video baan arkay oo daawaday laba kun iyo laba iyo labaatankii sanadkii imkana dhaafay walaalayaal November iyo December markay ahayd mar ay ahayd mooyaanad Burhanu Juma Djibouti buu joogay waxa lagu soo dhaweeyay magaaladii caasimadda Djibouti waxa ninka la siiyay bilad sharaf Chevalier d'Or de Vassal Joual biladda ugu qaalisan ee dalkeena la siiyay waan yaabay waan fajacay iyo labada isku kee qabal la مصطفى وحو يري وحي نحا سوقي وبرهان وجولا يحي نحا سوقي يبري وايا هاي بالوحي بان ما تقور داني تان أفحنا بالوحي بان يرور ولاقو يرأيك هورتا دانو صور نقود هذا الكي مصطفى مصطفى يري دادكي انو هورتا حقيق يروتا نعان حالي مركان برنام بشير بالله في أربان سوقر ومدن لها الليوم إلا مشال ملا ما تقور دانا اللي عايم وحليا الوحي اللي عايم جدا dad aadi faysan oo qabiileysan oo somaysan ba maato oo dhan ila wareegay adoonkaygaas ka soomaaliska wax u haysta ayna jirne miskiinka ma faahfaahin lukaas ka jooga waxba ma haysan baba ma faahfaahin madaxa inta hadda ka tago qaar kala baa igu haysta haduu nala hadli waayo telefoonka naga qaban waayo ma deynayn subhanaka ya adib war waxay igu wallahi iyo igu billahi iyo igu talayna telefoonka naga qaban haddaad inigu maalmo walba wax iga sheegi wadaan soo caay wadaan anaanay deenin walaad kulka soo ka wadaysan waayo inta aad baakad ka walaalayaan hadalkii mustafa yare aniga fikirkayga markaan ka hadlo wuxuu weeka ciiso casbuli ka dareera ka baxa wali la xasuuqayay wax kale ma hayn mesajku uu no soo tabinayay ee uu no soo sheegayay nikaay waxa ahayd war casbuli ka bax waayay ee ashaa wixii ka dhacay waan soo laameynaa la saacadan wada aragteen Soomaaliland qabiil ba qabiil kale rabay inuu dawladeeyo qabiil isaaq leedahay wali way saaqo dhis ma jiraan hawar hawar leedahay baar raba dulbahato oo daarood ka had inay u dawladeeyaan waad ogtihiin oo saddex garaadadoodii ku sareeyay kooga ugu weynaan alaas caanood bay joogan oo hoobigu saa ugu dhacayaan dadkoodii bay dhex joogan umadoodii bay la joogan waayahay ay shacab maanta
حسوق با كدعي بريدا دمر ويوين داليرو لو ابيلين او او درساس لغي قادي نكي شالي طولة إن الله وحا إن حكو عفراكو مشغولين لين هم وحا إن حسوق هي يبدو كينا الربا ما فهانتي وإتوبيا بحمشي عن نغطو عن بأبي عن نغطو ما أنت داد كيسي موتغي أي شعية در ربا يتسكو جنا والله يقانا ما يومتغي وايهي شالي طولة عدين ماشي وچوغو كهالينا مساشك وتميني وحا هيد والعزهم ماشي كدرانا وانا لوحة سوقة ياهي لكن ما توقف في عيني بالله يا مصطفى معكم في عيني يا حسوقي قرب عيسى ونوعه مساهد بابا وقلوا يقول هذا هذا الشيء تدخل الدالع بيكون رعيان لكن ما ترطوا الناشاك مساشك ونوصوا قد بنا وحايا هيد نكي وفهم يأفهمه والنوك هنوال اللي يمسدي والله قطي العقب ما اللي قاطي ما فاتي إنه قلوا مقالتين عيسى كدرانا وايهي ee dalyarri reer ah shaayilaa khayraasiye ay shaahada ku soo noqdo maanta wixii ka dhacay Ismaaciil Umar Geele markii labaad taariikhdu galay shalay awowgi ayaa ay shaaca xamashi xusuus soo horkacay oo ka tagu oo qof baaceel lagu qoro lagu xasuuqay taariikhdu maanta dib u soo cusboonaysiiyo Ismaaciil Umar Geele مر لباد بو حسو قرير اشعاء وانين ديگينو وانين ديگينو مفاتي او هامو يمون يويان ويهي برهانو جمع نكي و مصطفى يران الله نكي و روكي ندونيا واني نيشاق فيديوغا وصاود الله حدو يدهدو قلو امجو ايرابيو حبا صودكتب كبوتي والاقو علي مساري والاقو عمامري والله حري بلدي محاكو راداي اوردر دي بس جوا مفرت شيفاليه دي لورد دي بس جوا لو حري ما ترى مكان مكان ما ادري ما فاتين وين وددكم مركي روت اوغادان ددكم مركي رونت اقبلان روت ورت وي شي حرار حرار دارتك كحنت هاي وروينا روتا اوغانا روتا وينا الاقبالو شاكدو ياريكو سدو يهي وينا سلقرانا كيش شالي طولة جبوتي لغو عمامة دي لغو سوع علي مساري مفاتي برهانو جمع يا ماتن اللي يهي دول كينو دونيا مفاهمش المدريال قول كام روتا الى الناس وشانا يا انها سوقيا يا إن الله ينيا دتك إن الله ينيا إدوك إن الربا هل كي تشوغان ويا عد عدوك النص وارك عيسى جبوت بفرديا أم بديلا أم بدولا أم بديلا أم بدولا وروح إن الله ينيا عدوك إنو جبوت بود تشوغا مقعي الليهين والله يقانا سورة دودا الله يقانا إنا وروريقن إنا وعوعان يينا كغربت لك حمال لغو تورين برهومة تونا يوم يبلايي وحساسا ويهي لاس عرض ما تمحاك كدعي ما تاب اي شعاء حسوقي اللو قيستي يو اسماعيل عمر قيلا ووقيا بادركي قيستي يو كل لامدو اسماعيل عمر قيلا قيستي وحا دادكينا اللاي وحا اي شعاء ما تادكا كو حسوقي واسماعيل عمر قيلا ويان بحاد ورايسان بحاد قرفتان انا باني ليشاغو وروا والله بالله تالله وحا اي شعب ما تحسوقي واسماعيل عمر قيلم والعذاب دو انيها ينك انيك استوريا اي لاس حسن واكي انيك ورمي بحاد ورايسان مين فاتين هاد بددكو بدآلكو رمضان كريم في الحياة حسن ودمات رمضان كريم ودتك بدأنك مور وريجان ورنكا وين على وجهين مسكقة من النار وأكل الدودونين على وكل ملهم ما ورانا هاي والمدفع الفلايبان هاي وعلى وجه كلا إعلان هاي بنيش شجع متجر على وكل وحنا نكا هاي أي شعر ما تسلح السوق إلى هي النحرس الناسي دتك يسمع العمر قل ما تعيش على كل هاي دتك وداو عيب يعني ماذا يتوبيا قال ما
مفاد أما فيدرال أما فيدريل واحد دولنا هذان وهو صادرين إيه دعوة سنة إلى هي أبوه قد يوم كل كم واحد وين ما ذري يوم وردتكم هذون الروت أقبل ويو روت وشيء محرر دعتي كحرر تاني لي وروى إسماعيل عمر قال لي وحمات كان حسوقي غير الشعب يا مو يعني إن التاريخ دي أم بس إن تقول دي الشعب الحسوقين وحسي والديجين إن كبر نايستي سرت سامال وقت والنك ديجين كبر نايستي وإسماعيل عمر كلم ورإلا عاد نكا إسكا كبر إنسان إلا عاد إسكت إنسان وإسماعيل عمر قال له كده أرتاي إن إذا دجال كبحن إن إذا قع كبحن إن إذا هرات كبحن إن إذا عذرة كبحن أفاتي ورعلو جواك مصطفى فرينته والشلي والنشي جينا ورماش كبح واحد وماش سكيتك ورجرنالك ومصطفى ما شاء الله نقلها نكدوك هنا الدنيا البركعيين نوفمبر 2020 سنة كينا دافع محاك سوحي ودور بلوك جبوتي با بلد شرف لوسيني لا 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 شعوة جيسين ويان ما تانو قادي إسماعيل عمر كيلا ديركي وحا سوقي وكنكو قفو قلاي ما تانو قادي هاتبا هيدا شعوة دديق لو ويان فيديو بان داوري اين وكا عينا كايلها اللين وحاكو راهنين وراضيك واحد تأمني جا قاضي يا من الوجس بيديننا دمر كي هاللي ما خي يا بسوالي وريلا شعبه تديك لوين لكن ما هي وين قرب بي وين رشني له ده صباحان هذا قال بلايو أقول لك تلا قاود لا تكون ولا ورينا ووريجن وتدك كانوا وتدك وين روت وروت وين تدك سكوش شغال ورعدوا كلم ملهم إلا إسماعيل عمر قيل وحن هي إلهي بائي وبر رمضان والوحي ندي له إسماعيل عمر قيل وحن مير ولب إني تاقوا إسماعيل عمر قيل هذا هو إساقو دقالك إنتها اللي محوق إنه هو لا ورحيتها كوان ماشن سومين لد حيتها يكوان نفو مهيو ودي قالك مالو بهاور ور بحسوقايس ودولكو اي كا قادانيسا او قصبا فيديو لا سو دوبي او ليري دها دولتي وا دولتي وني كان وان حنوسن مو يال وخه عيسو كسميه روبن وني كان ان لينيه ان ديليا وان كا هدبا ادبا اسكو جاي دوود وا مخاي ددكو دوودي راديال ميكا أولا إسكا قبطو أولا دلدل ماهنن أو قوري اللوغو داتن ماهنن شاكو دو ما تحال كاين جوكتا أي شعاي جوكتا ماشو أدير كيتاتك وكل لايين كنكو قف عالك اللوغو قري واكا ماتا ديبو حاسوق إسماعيل عمر جنرير أشعا ماتا إسوكو واسي سعودا إنديهي سماراك تن إسماعيل عمر جنرير ودكي باهاجي ودكي هادا واني سي سعودا إسماعيل أنا واحد بروبوزينيا عيسو ولقي بالدولة الجيبوتية دا كوهيسين دا بلا وعيسى قال بيتك هذا هو يسانيدي وحول بالنقطة صماي والحويان والوين إسماعيل عمر قيل سوليسا كلم ملجرو كلمة دا يقران إسماعيل هدين لسك قبل ما تقاطع الصومالي ده وحنا سكوا عايده واللانجابي واحد تقاطع اللانجابي واحد كذي قطعي ترى يري بكرة كذي قطعي ده ترى يلا اللانجابي الصومالي وش أكتر نقولنا واحد كلا دو دونينا اللانجابي مرة نقصينا هم لا هاي كلا قرسمة قرقة واحد لقعون ما وقالوا كتوري فرت على وقفق
dhibaato kale dhacdana waa inuu sheegay Ismaaciil Cumar geela qabyaaladii qorobuuna kaliya shalay baan fikradeeda ka dhibtay hadalkii yaraa ee wiilkeenay Mustafaayre ana arimaha Ciisa Barra uu duma fadhiya Barra ayay guulaan ninkay ugaas ma hadalkii Barra ku socda ma toodan baa leeyahay saacay wax iga taray waa qabyaaladii oo qaawan isma warbannin daalima ninka qabiil ku daafacay balbal ilaahay baa kugu dhaari ka war Ismaaciil inaga ka wada darnay inaga wada munaafiqiin noqonay fikra wariyada waka hadaba cudurka uu nagaliyay ninka odagii tuu niga faa'iideysa waa taa wardawadiina ma doonaysin kow nin walba ninka u dhow aniga mid baaga goon baa nin sheegay horta dad juhalayaa tiina anigu waxa iga go'an ninkan Ismaaciil Cumar geela ku daba arko walaalkeena ahaado inaanad cafin inaanad diin war weynaad sidaas oo kale yeeshaan bal ma jiro nimro wasaab waa taaganahay xagee naga soo qabtay ma walaal tahay ma fahantiin war maalintii uu Mustafa yare tajoore u tagay ee ogaaska sultaanka tajoore Cali Masari nin u dhowaa dumad harasaas ka saari lahaa maasha Allah ciise way dawoobin lahayd dawo heli lahayn aga hadda waad ogaadeen maalintii markii la qabtay isaga in yar kadib samara la geeyay caasimada afarta la geeyay waa yahay innagii baraha bulshadii baan wareejinaynaa afar baacadowgeyga musafaretu makrofoon lix sano kadib ituu noo soo qaatuu na yidhiyey afar cadowgeyna maaha bal de kaale inigu waxaan isqabasiiya billaahi calaykum war afkana dalkii si ruurta un baa kasoo baxday iyo xaqiiqda cid alayaaliye cid maxaan ku dhahday aan idhaahdo qofka reeli geli haaraan bay ka tahay wabillaahi kuwii aan ii dhawaa baan u dhaafi waayey ee adeerkiisa cidda waa la dilay war waad wada xanuunsanaysaan oo caloosha inu wada adag oo sagbad inay noqotay inaka lambarka wasaabka doodnoonaya kun wasaashada saara buu noqon waa inaad cidba ma soo qaban karay kuurin qalqaabeen war xaqiiqda aan isku sheegno Mustafa Tajoore markuu ka yimid baa la weydiiyey odaydii baa weydiiyey laga yiri war maxaad ka doontay Tajoore waxay shaqadiina ma habuuri war beeruhu nagu dul tabacday war isaga daayaabii baa dhulkii daaqay Ciise oo dhan wada qaatay lix sanana afar baan garaacaynay oon wax walba ku sheegnay oo hud walba u galay oon habeebsanno cunihii wadnii nacdaadeen lix sanna kadib wax agana tuu noo soo faraystay ninka odagii war dadka daraba ku dhashay ciyaar maaha intuu bartay noo soo faraystay buu naga yidhi waxa dhukeyna doonaysa afar maahine waa dowladda Ethiopia aniga maskaxda labay kala noqotayba maato dhan waan hurdoon waan yaabanaa waxaan is yidhi war maada waa misacadan baa laga haysayaa war munaafiqaadka iska daaya war joojiya qabyaaladda iyo beeti iyo qurubka joojiya war qofkii xun wuxuu yahay war meel kalaani lii wadaa waxaad igu haysataan igu diidaysaan waa hadalkaa dhamac waa runta ani nin sheegayo runtana munaafiqay gubtaa iyo dadka uska gaabay gubtaa halka arrinkii aan shacaadna ku soo laabo mar labaad buu Ismaaciil Cumar geela adeerkii kadib dadkii reer aashaca waa xasuuqay oo uu laayay oo u barakiciyey dadkii wax dhintay wax nool wax dhaawacmay wax buuraha galay iyo noqdeen bal ilaah baa inagu dhaariyay dib u fikra bal dib u fikra
شاي وحو نيري مصطفى يري وحال دول كينا دونيا وانيكا جرنالكا ايه هاي استعيد مدى اتوبيا برهانو جولا انيو ايابانو وريرسان اولي واني جرنالي وسياسي بهايب حزب نحكمين ما فاتن ومبر هدن فيديو غن اركي نيكي برهانو جولا ونو شاكي مصطفى يري أول علي مساريو لديكورين هبا وروينا نبحث لفهنا وروا دتكانوا مافيا وروا وضا مافيا ورعيسا نمدو يوناكو دتك قرباج جوهيكو هاردي ودتكانوا ديك يعب وديك دتك مساكيت النومات كيني بيلقين أي بابيين ورعي شعاب سلمم استواكي سغبات هيرا إيش ع وانس ويديون كن كقف سيلو قل لي سدع علاش وما دلوا قري ودت قدر ديج لها يا بينات سبحانك يا عظيم سدع أهلي باك يا بي أيه أم حاكور هذا أي عيد ما دي أم حاردي يو أي ولا هلي ودت كصبرك أي حك أن توجا بيد هذين دول كوجي على بعض يا بيد هذين سبحانك يا عظيم C'est, mais vraiment, ce sont des braves gens. Des braves. Mais message qui a été fait, c'est que vous avez dit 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 que عسبولي كسو بحا هدو طولي هدو طولي ايو دورانتايو اتدا هذا مدح شوقني واللي مساش تتركلر عسبولي كسو بحا مهلم ورقا وينا فكرنا وينا لنهنا ودبقا نتلا ايان نقوش ديا ورواي وحي نبابيه ونكنا ايان نوكياني واسمع العمر كيلي والله وحكى لما هي المسافه ما غير يارو قول ما فاهمين ولو هي عفرين عدو غيرتي حكى عيدك علي لكن لسه نظام بن عفر جو ولا أسكو هيني والأكثي هين بري هلك كوسان قلي يا عفر يا بري حكي هلك سلسة والأكثي ما تيتو مصفير حكى صوتك سدويني عفر وبرهان وجلا يا بدوك هنا الدنيا يا سبحانك يا عدن ما أدري يا رب وهنا رنت استهبسين ناب ورون فاد ديسباريسيون بالغو سعودا ربما اني شاقي لوخن والا قطي عفرنا لك مقادن عفرنا لوخن مقادن تبعانين مساكين والله ولوخن دول دي توبيا ربطا وبيرا لك سميسان ايا وبلاي لك سميسان ايا ودروغي لك بيران ايا وبلينيكو سويدية بوركة تجوري محال لو سميي تيكت بلحو محال لو سميي خطكني خطكنا يا دغاي انكار قبي هلق مي امل اسلاوي رمبو ني شاي اوغا ويلكي اوغاز غادو تقاتين عفر ما هو نيري نعمت بالله ماشي جيبوتي وكنت بالحداي هي اذا عاد جيبوتي ورده تا ما لو بابا عفر بالله هذا الهيا تجوره حاجه وحكفرنا ومخبو حاجه لقى فرني دولك سيدك يا وحي قاتل عيسى دولك جودك بختيال وبالله عليكم قول ما حقيق ده اوغانيسان ورقول ما العدوين اوغانيسان ما قعبوا لي هي وبير وين هي واقبوا بي وانت بليسك حانونا ده وسيس على وجهيسا الهي ما اوغي
عيسينا وحي النقدان ذات جوهلاء يوينات قبيالة اسمع المرقى الله ومضى برايم رلاه باين نقود داري ومصطفى يرام وشالا يقول عريشة كوداش كجري ومن الروب كي على العدو قصه قليين وما تبير انك تعبدي عمامة دا يقوفيد دينا درتين وسيقد دا يابهي يولاليه يدو مركيز وبيزنس ما نقضي وما تحاركيس وصيحي با جاهينتي قبيالك الدفاعيان يعني. ولا نمو ولا الخيب هدوه مضيبه وحاو العنية حتى هدوه حيسي ايام الدافع ببها وحاو محبك عنينا نو شقابه كلها ينبب قبيل أفرادو وغير نماها لغلي أنا مورن أنا مورن مصطفى يري مصطفى يري أنا ما أبو حيري مصطفى يري ولكن هذا أكتي هين بروغرام يدي هاولها السعودائي والواد يابيسين إسانا تشاهد دامت دي تومي سدو هذا واه واحا كمان مغنى يدو لفتر كيغ عادة دي نوها يسولين لبابي يالا ربا نالا تير تيرو قبيالة باقو مشغول سنة ينقونا إنا توق دافع لناكو مشغول سنة هاي مصطفى توقع ونا يبسدي ونا حراشي وبيرا نغتب عادي وقوريا نغتب عادي وبابر نغتب عادي ودا قالي هي دادك قرب الجوك تورونا يرون والله بالله سقي قوسس كيسا ساسكو قبوشيني بالله عليكم بالله حاكوركا إنك خلدن هذا إني حسوس إنك إن شاء الله رادا نقول وانا كيري بوها إتوبي يشغبك من اللي هدنا بقى ورسك الداية ورهاد واحد دا عادي إنك تحاي ورسك الداية منافقاتك ورسك الداية بيتها والعذر كان اسمع العمر قيل لا إني بري قبيا لدا يوحا مصقا واشق ديسي نكا أضيقا ويان وياي إثيوبيا هدي دول كهني ربطه إثيوبيا والدولة ويني وأبيسينيين قبيل يورا مساكين عن هين دولة كنا ما تبدأ بكو هيني لحسن لك كدب نحن نقول شغين إثيوبيا دول كنا كدولة هري ما نقول صوب بحال هين بب أنت تدك هيك اللي بابيني اللي حسوق هي هري ما نقول صوب بحال هين من لحسن لك كدب بهلوك هذه انتو حال كاين نصر جوكس دي ووري انا هم ما يهي عن فرما هنا واحد لو كاين الدوري وبرهوما جولا ملقنا واحا كانينكا كومبريميكا يتالك هذا اللي يقبا قبا دي محا حلا سباشا مهيبا لكن مصطفى الله يلا هذا الكيس ان يرباك قاتل ماتا غير با فعلا وعوري سيدا واحد لوغا هورتغا بوري مو يا الحبدا و خو كاناي سيدا واحد لوغا هورتغا بوري عدي ورقه ورقه قوري كراسا قورتو عدي مدهرادي سد مدهرادي كراسا مدهرادو ولغايستا ور سومايلاد ولا قوسنين او دولد هين او اسكو مغاوديا او ادونكا waxay xiriirna leedahay mun dowladda isku magacowday Soomaaliland ay wadankii Shiinaha ka go'ay maxaa loo leeyahay CID muhoorta Vietnam muhoorta Taiwan iyo xiriir leedahay nima dulbahato sol iyo selectiga iyo doonatay adduunka oo dhan bay dulbahato oo dhan ka qayliyeen adduunka oo dhan Mustafa midkii leetaa ku taageeray Mustafa yare ilaa mudaharaado
وليه بدك قرب يورب تشوي إلا مدهر هذا مدهر هذا بدأ مختاجر نور بكرتي سوالا سيا وإلا مدهر هذا أو دت كله حسوقي برهام وجوله وحسوقي مصطفى النوشي والعالم كأوشع أوشع نومبل مين مدو أنت لكن وين الفكرة والخطر باصوص أو تخطر ولي يجاب توك خبير كدافعو خطر باصوص فوص أو تسوس أو فوقل دول بحانت مالتو وحو قول استي مالتو تفرار غي بلاي ديو نمتع لاي سقي قبيال دي مال سقا توري يقول استي لا انت هتكهر إسان توك ومدي يددكي دي قوغي حالاشي إلا إنت اللي هاريو وحبا مهجاجة يان والله وحبني مهجاجة يان أما قبيل كدافع أما ورير كي كدافع واحد أضم قاعد دوت وربح لكن بلدت إلهي وحويا أضيروا لكان نحي والله كامل نحيو وديك يعب ودل بانت واك اسحوري اسحوري أما الرواية دي الروضة ديدو فيسبوك ندى واحد ساق وصابط الدى واحد كونت فيه ولا دسر دون كيجي متوز تاستي وحتى وابين حتى سيقوم دا اسكو دران هبل بي قبل كو دافع حتى وابين انو مد اسكو كعيان بدون يعني واحد كونت فيه وولا فيه وحاول اوض بين واسيقوم دا اسكو دران سيدا سيكيهين حركا ايبك كبب مصي حدان حركا ايبك كجران وار الله فكره هبل بان قبيل كنت تاجر ما صعته وردت كا حيبت ما تلقو هاي استو إيه هورا بالكو هاي استو اسمع لي يا قدو عدو قمدو والله بالله أدو ما قاعد دونيس والبح خضراء سيدامة يوضا غنبي كفاسي سعودا وحي بلن إلهي كو دلين بابيان والله بالله تالله وحا كون فيك ستور نوايس داستي وانا قرر يا عم يوم الدعاية بريحة رمضان ما ها حرا نوال بتوكي سمد حاكة توكتو نوال بتوكا وقودو أدل دلو دو كلمة جرتو تبلت يين السوريرين يين السبوق النوا بريه رمضان حلقو تاسو كجراء halka ugu weyn ee ugu xulusnaa in Djibouti laga hawl galo Ismaaciil Umar gali madax la jibiyay maanta hadii kale waan baabayna wallahi waan baabayna oo tallaahi waan baabayna Ismaaciil la la sikhto halka kale wax weeyaan sirdoonka baraha bulshada ku jira la hadlin maayo ee koonis ka feegasita iyo aashoon daayada kala watamay war daacad hadda iniga tahay war guri baa la wada noqdo dhuk waa akhri siman wax qadil la ilaahay ma jiraana wareerina walaalayaal nuwa ba markuu kii u dhawaa u daafaco waa baaba iyo hoog iyo halaag
قفك بلادك بلادك على وش يهون جوري ما هو كان نولي هاي مسك أحد أبو قف وكان نولي هاي مسك أحد أبو كشقة يسيا قف كان وقف كان ما قاعد أقول كل شيء تقول الرئي وأيو شوي دي أقل جود أقل رسول تاعك قوت ما تا وما دل الله ركالي دو توج أيوة توجد هدو عدو هدو عدو هدو أني ونكسيان وني ونكسان اسماعيل اسك قبلنا ما هنا اسماعيل الله اسك قبلت ما هنا واخ كلام ما سوانيا مر لباد بو حسوق يا شع اسماعيل عمر كي لما تم حسوق اسماعيل عمر كي لا جيستي وين الدكر اي سي قتل دكتان عيد كلا ددكينا ما تملين عيد ما فدرال لا ييو ابو لا بوليو وربو هاي وحش قينا سمان ما عيل عمر جيل لا تتكنين لاجي ودبوا حسوقي هدا النفل هنا مش كعوب دولة إثيوبيا إني دي جابت هاي أي تتكنين لا يسي أدون كبرة أو تتخشيعا otherwise بكويت أنا مسلم وأنا أستاذ فرح بشيء كجراون قارك هالكو هاليو يكو مارك تي كلاتك أنونيم كاسي تون كلاتك أنونيم كاسي تون كو هون ده هو مشغول له المدرية يا غير شعرنا ولا نبله إزاي توب يوم هلا وباقي يا أوغاس نظيفة صوت دورتا كان واد غيريس نعدى النوكانتين وابر رمضان الله نرافيو إلهي نرافيو وعلى ليسو شيء على سبيح إن عيدة مقارب لكاية الله كيرين وداو عياش عاكيم دين لسوق اللين إنتي أولي لسوق اليم ماهيني والمحايد يخلطن ها إنك إنك خلدل بالله عليكم وكعذبونه ككعمشة عيسى يتوب يا دربنا سن ولا ذن وحها ومدى عدافيا إلهي ومدى كقبته مصطفى إلهي ومدى كقبته مصطفى يا أبي يا أفرت وضي الله سعوته الله ومدى كقبته والله وابر رمضان وقفت مدى الماء وركيسة ودندقة هي قابي كبوحا وذي يلوى وين وعيسى ونغور بالله قبيل والبالله والله يهدام بيك الشيخي ودمي يومدي ذاتك واقتي دلخي واقتي ديقي مدي واقتي بيرا كوريا دار دير بابورا لا إله إلا محمد رسول الله انكاسا قبل ودفاعي والعيسى توبيا مد ما كوغا هي إيه نكا أمتك قبطان إلهي دافيا ما بر رمضان أمين وضع هاي ما دري يال والعزاء توبي ما تكلم توقيين هذا إلهي ومدين ودافي إلهي ما تاني هدي وحلا يقرأ سو الله مقع إلهي ما هدي ما تاني وحلا يقرأ آذر الله الله واسك عيسى كدق لها والله وبالله آذر الله الله واسك عيسى كدق لها والله وريب كان لا يركل لو شايب وريت عيسو كل دقه وري عيسى ايتوبيا ونكا ندافيا الهي هدا تقاتل اني دعيني ندافيا وحا هناك حياه او ورره
ها كله وردي خص وقبت وقاسك وروقاسك نص الدورة ورجوتي نكاه وقال والله هذا بروبلم فين بروبلم كل ملين ورعيسي سومالي يلي لوبي سومالي لاد هورا ورا باكو كاد ودول خوجي ورجعني قاعد دونيسا رعيسي سومالي لاد يلي لوبي هورا ورا إنه بس وردك تكلك والله هذا أنا لا أقصد كلام لا هي بس هيك وربحنا دافية وابن الله بين قداريم دول بحاتة قرادة دودي سلطانة دودي بقرة دودي مقالة دي الله سعان رضي تاي شعبكي كبل حيين إيا يكو الله هذا الشوغان أي رصاصي وشوغان أي هوبي وشوغان أي مصبح إلا إبك اللي يحاكو صفرس واكاد وده دقميتك دقميتك روطة الله وشاكي الله سعان رضي وطا halka ay tuuxta mata xasuuqa ka dhacay shacay tuuxta xaga soo fariistay shir jiraayeen ma qabano ma oran dad ay shacayay dad lagu xasuuqay ma oran mana oranayo tabu ay shacashan ma taway yareeyde shaku or qof galbeedka markii lagu laayay xitaa u tacsi way ka hadli waye markaa ay dad xanuunsanay كاعي صورصن وقتي شيلي ستي وانك ارسلوا لك امل لها يعاي الهي الهي بان بريا يا بر رمضاني انو مصطفى الهي متدافيو اسماعيل عمر قرنين الهي داف ولا بدا عدو بان لنا وحكي لها رادنين انا دو دونينينا وين سلام يا هلا شعان ولا دان قول يلا يا هن حسوق شعاك دعاني اسمع العمر قيل لك يستي الشعاع حسوق كدعي اسمع العمر قيل لك يستي يتلس كيسا أبي سيلا مشغول سنبا قلت هذا سكو شاكو نكي شاني وغاسكو ومصفيرين الله هاند سهالو بونا ورلوكينا دونايا في فيديو ما صوب هذا وهذا الكتوتين جبوتي بالقوة على مساري ورواك عدو جينو وضدكم مستفير ومستفير وشقي وسردون والله وسردون وروح فهمة جوجي قبيلة دينا كده فاشين وربنا كني بان الله يهير ليلا شعان ولا دان ورعيسي صومالي وركو جن على جوار حيو هورا ورتي ما تكبر ودي بالي مصبح يبقى كبر عقف عقف فيه وين بستاو دلكو جبيره هوجي وين عربو ما تبقى بيه بالير waan meel walba dagaalinayaan inuu naga socdo haween waa in la isku tashado weeyaan qabyaalada in la joojiyo buuq in la joojiyo weeyaan qofkii tuuga waa tuug walaalena musafa ma halaynay allah afku qabto umada allah ka qab salaamu alaykum wa rahmatullahi wa barakatuh shar garay walaalkeena